Alors dans cette partie, on va voir l'imparfait et le passé simple. هادو زوج دائما كيما عرفنا toujours مع بعضهم، نقول لهم le couple imparfait et passé simple. Mais هاد المره راح نشوفوهم يعني en détail، كل واحد نشوفوه وحده. Bon، راح نشوفو حنا l'imparfait. L'imparfait كيما قلت لكم pour raconter des faits passés، يعني هذا لازم يعبرنا على اشياء فاتت، يعني احداث فاتت. كيفاش راح نجبدو le radical تاعنا؟ Le radical تاعنا راح نكونجيغو le verbe تاعنا avec nous في ال présent de l'indicatif. رايحين نحيو la terminaison تاع le présent de l'indicatif ورايحين نركبوا له هذه تاع l'imparfait. Bon، عندنا le premier groupe، le deuxième groupe ما عندناش فيه problème. ها هو راهو groupe 1: AIS, AIS, AIT, ENS, EZ, AENT، كيما je mangeais. عندنا groupe 2: I2S AS, I2S AS, I2S AIT, I2S IONS, I2S IEZ, I2S AIENT, comme je finissais. Mais هنا la terminaison ما تتبدلش، ولكن le radical اللي شويه يتبدل. وراح تشوفوا كيما قلت لكم تكونجيكيو برك le verbe مع nous ولا vous، راح تلقاو نتيجه مليحه. Les verbes اللي يبدلوا، اللي ما عندهمش، يعني ما تطبقش عليهم la règle، انا حنخلي لكم على الاخر la conjugaison خدمتها وتلقاوها وشو طلوا عليها دائما. Donc عندنا les valeurs، la valeur تاع les temps هادو، يعني علاش استعملنا هذا le temps. نستعملوا l'imparfait pour la description، يعني للوصف. هنا نلقاو toujours، يعني نعطي لكم نعاونكم برك، تقدروا تلقاو être plus adjectif. نقول لكم la journée était belle, la journée était belle، ولا par exemple la table est en fer, la table est en fer، يعني هنا راني وصفت لكم هذاك الشيء. نقدروا نلقاو une action longue، يعني فعل طويل ولا ممتد، ولا نسميوها inachevé, prolongé. هنا اكسيون تجي وحدها، par exemple نقول لكم mon père travaillait en France، يعني خدم في فرنسا. يعني هنا l'action راهي طويله، خدم 30 سنه ولا ماشي مده قصيره. Bon، هنا عندنا l'habitude، العاده ولا التعود. نلقاو toujours chaque jour, chaque semaine، ولا chaque matin، ولا نقول لكم انايا j'allais à mon travail. يعني هنايا j'allais à mon travail, le travail bien sûr كيما تعرفوه نروحوا ليه quotidiennement، يعني كل يوم. راح نشوفوا دوكا la simultanéité وهي التزامن. هنا التزامن لازم يكونوا deux verbes عندنا في la phrase، ال verbe الاول وال verbe الثاني يمشوا في نفس الزمن en parallèle. وراح par exemple تلقاو des fois بيناتهم alors que ولا pendant que ولا en même temps، يسمى عندنا deux verbes ولا deux prépositions يفصل بيناتهم. Des fois يفصل بيناتهم، des fois ما يفصلش. Par exemple نقول لكم انايا moi j'écris et moi je dicte et toi tu écris، يعني هنا درنا كشغل اكسيون الاولى انا نملي انت تكتب، يعني en parallèle. رايحين دوكا نروحو نشوفو le passé simple. Le passé simple هذا la forme تاعو باينه، لازم تحفظوها. Alors ال groupe 1: AI, AS, A, âme, âte, ère, je mangeais. ال groupe 2: IS, IS, IT, îme, îte, ère, je finis، كيما je finis. راح نشوفو groupe 3. Groupe 3 كاينين بزاف، ولكن انا شديت غير هذا برك، وروحوا في الاخر تلقاو le tableau de conjugaison ولازم il faut le consulter، يعني دائما constamment لازم تروحوا تشوفوا le tableau de conjugaison. عندنا US, US, UT, ûme, ûtes, ûrent، كيما je crus. Bon، عندنا la valeur. La valeur تاعنا، يعني علاش استعملنا هذا le temps. On emploie ce temps pour exprimer une action soudaine، يعني اكسيون فجاه. فجأة هذه نقدروا نلقاو indice، يعني إشارة، كيما soudain, tout à coup, mais, alors, un jour، يعني هذو يوضحونا بلي هذا الفعل هذا هو فجأة، هو يجي وحده هذا الفعل هذا، ومع هذو مش برك هذو، يقدروا يكونوا واحد اخرين اللي ما تعرفوهمش في يسمى تزيدوا ديكوفريوهم من بعد. عندنا la successivité وهي التعاقب. نلقاو puis, ensuite, et، يعني هنا نلقاو action deux actions ولا trois actions يكونوا متسلسلين مع بعضهم وتابعين لبعضهم. هذه نقولوا لها la successivité، يعني ماهوش فعل واحد برك ولكن بزاف. هنا action brève، يعني. Incomplète ولا achevé، يعني فعل قصير ولا غير مكتمل. هنا تلقاو الفعل وحده، ماهوش ما يكسبريميش الفجأة، ولكن يجي وحده هكذا. Par exemple, mon père travailla en France. Travailla يعني خدم برك، يعني خدم مده قصيره. انا ان شاء الله كنت عاونتكم بزاف هذه la vidéo باش تعرفوا la différence entre l'imparfait et le passé simple وتعرفوا les valeurs تاعهم. استناونا مع الاخير باش تشوفوا التطبيق تاع chaque temps.